الدنيا وسط جنة الليتشار آخر سبب الدنيا وسط من لم يدخلها إذا الدنيا وسط يالجبا لا يدخل جنة الآخرة يا آخرون جنة هاي جبا بلال اللهم بالقرآن من النبينا ومن كان في هذه أعمى فهو في الآخرة أعمى وأضل سبيلا زي الدنيا لي أور ينبرسو آخرام لي أورنو بل أضل سبيلا مسمر يساتنو كزام بلي الدنيا لي يدستا هيوت يجنة هيوت بإيمان متاقنيون يركعتا هيوت كالنورك آخرا لي جنتات أنت كم يقبط على الله እዚሁ ይታወቃል እዚህ ዱንያ ላይ ምትኖር ህይወት አለ ዛኪሮች ይህን ህይወት ነው የሚኖሩት ይህ ህይወት ሐያተን ጠይባ ማለት ደግሞ አረቢያን መጅሊስ ላይ ቁጭ ብለህ ሩዝ እየበላህ ዲሽ እያየህ መኖር ማለት አይደለም ችግር መከራ እየተፈራረቀብህ አየር ባንተ ላይ እየተለዋወጠብህ የአየር መለዋወጥ ካንተ ላይ ምንም ተጽዕኖ የማያመጣ ስትሆን ደስ የሚል ህይወት ትኖራለህ ሽሮ በላህ ደሮ በላህ አንተ ደስተኛ ነህ በህይወት وسط ركعتا يسموال وقال لي مرة يلالو ابن القيم ما يصنع أعداء بي طلاتوچه እኔ ላይ ምን ይሰራሉ ብለው አሉኛሉ ጠላቶች አንገላቷቸው ያሰቃያቸው ያሰሯቸው ነበር ኢማሙን ኢብኑ ተይሚያ ግን ጠላቶቼ እኔ ጋር ምን ሊፈጥሩብኝ ይችላሉ ጭራሽ እኮ ሊጎዱኝ አይችሉም አሉ انا جنتي وبستاني في صدري እኔ እኮ ጀነቴ أتكلتي لبي وسطنا يالتشو وسطي قلبي وسطنا إن رحت فهي معي لا تفارقني يتنبو تابعات تليينيم أبرينهم متدو جنتي إن حبسي خلوة بيعصروا يتقلاتوش دبدبو متاصري لاني خلواي هون اللينيان كسو تلييشي ذكر ما درقبت قيام الليل المساقدبت قرآن مكرابت بوتي هون اللينيان وقتل شهادة بيقالوا يدمو شهيدني بالله من قال لي دين لا استلالف سلني موت كنت شهيدني وإن أخرجوني من بلدي سياحة دمو كاقر بياباررون لني من نافش شيئون اللي كاقر يتزواوك دعوة ستعلو فسيروا في الأرض نو عقر يتزواورك هايلو اندي تلاتو تشيني اللي قولني چلال عند سو تقول دامي بالو جنة وسط يالتشو مكامات سيچنو كالله سبحانه وتعالى قال له سنسلت مبتس سيچنو يندمو ما نملي عرقوا يشنو وسط انداسكت بيقال لي شهيدني بيصلوا يخلوا يهون اللينيان بيابارون يجاتنو مزورو يتستحيوت تنور الله دنيا لي ذاكروج يهين يدستحيوت نو منوروت وكان بعض العارفين يقول كصالح جست عنده من إلال لو علم الملوك وأبناء الملوك ما نحن فيه لجالدونا بالسيوف النبر تاسروكو سربيتو سدرك تمري بلانو اندي ميلو من قالوا لو علم الملوك نيان كون اسرو يكتتو نغوسانوች የንጉሳን ቤተሰቦች እኛ ምን ኖሮን ህይወት ይደስታዩት ቢያቁ እቺን ለመቀማት በሰይፍ ይታገሉ ነበር ማንም ማይኖረው እኛ ምን ኖሮን ህይወት ይደስታ ህይወት ነው የምትኖረው ይደስታዩ በቃ እስር ቤት ውስጥ ነው ያሉ ደረቅ ተምር እየበሉ ግን ውስጣቸው በደስታ ይዘፍናል ደስታ ለሚኖሩት ህይወት وقال الآخر ليلانيو صالح سو من على عندي بقلبي دس من هيوت يالفالا وسطي اركاتا تسمتوت ميالفن وقت الله أقول بيه لالو إن كان أهل الجنة في مثل هذا إنهم لفي عيش طيب يجنة سوچكو إن يهون إياغنيوت يالوتن دستا إياغنيو كوانا بتام تمجتواتشوال مالتني جنة سوچ سبحان الله الدنيا وستنو كويسة يالو ግን ውስጡ የሚያሳልፈው የደስታ ህይወት ይሄ ኢማን እርካታ አለ ሰዒድ ውስጥ እርካታ ያገኛል ሽሮ በላህ ደሮ በላህ ሰዒድ ትሆናለህ አንዳንዴ በባዶ እግር እየሄድክ መኪና ካዘው በላይ ደስተኛ ነህ እኔ አንዳንዴ እንዲህ አይነት ወቅቶች በህይወቴ ላይ ያልፋሉ እና ምን እላለሁ ተገርሜ በርግጥ የጀነት ሰዎች እኔ አሁን ያገኙት ያለው ደስታ ያገኙ ከሆነ በቃ ጀነት በጣም የሚያምር መኖሪያ ነው ማለት ነው ደስታው ላይ ያችሁ አንተ በጣም የሚያምር ቤት ስታይ ዲሚያ ጀነት የሚመስል ቤት አየው ትላለህ ከመገረም የተነሳ ሰውየው ምን እንዲያሉ ነው يقول ابن القيم من لالو وعالم الله يقال لالو ما رأيت أحدا أطيب عيش منه قط أنا كابن تيمية يبلت يدستايوت منور سو أي شلاكم مع كل ما كان فيه من ضيق العيش ومع ما كان فيه من الحبس عند ابن تيمية متأثر
እንደ ኢብኑ ተይሚያ የኑሮ ችግር የነበረበት ሰው የለም ግን ይህም ሆኖ የደስታ ህይወት ነበር የሚኖረው وهو مع ذلك من أطيب الناس عيشا وأشرحهم صدرا وأقواهم قلبا ይህም ሆኖ እየታሰረ ሁሌ የችግር ህይወት እየኖሩ ኢብኑ ተይሚያ ልባቸው የተከፈተ የደስታ ህይወት የሚኖሩ ነበር تلوح نظرة النعيم على قسمات وجهه سبحان الله ፊቱ በኑር ያበራ ነበር ሁሌ ደስተኛ ነበር ኢብኑ ተይሚያ كذا ابن القيم يايزو من قالوا فسبحان الله من أشهد عباده جنته قبل لقائه ጥራት ይገባው ያ አላህ Subhanahu Wa Ta'ala ባሮችን የሚወዳቸውን ባሮችን ዱንያን ሳይለቁ የጀነቱን ኑር ያኖራቸው ጌታ وفتح لهم ابوابها في دار العمل የጀነትን በር ገና ዱንያ ላይ ያሉ ከፈተላቸው فاتاهم من روحها ونسمها وطيبها የጀነት ሽታው ደስታው መጣላቸው ገና ጀነት ሳይገቡ እንዲህ አይነት ህይወት መኖር ከፈለክ ከዚክር ጋር ሁሌ ተሳስረ መኖር አለበት ሁሌ አላህን Subhanahu Wa Ta'ala መተወሰመውን አለበት ውስጥህ በደስታ ይዘላል ሽሮ በላ ድሮ ላንተ ምንም አይደለም ዱንያ ነገለቃ አትዳለ እስከዛ ድረስ ግን የደስተኛ ህይወት እንድትኖር ያደርጋል ዚክር ዛኪሮች እንዲህ አይነት የደስታ ህይወት ነው የሚኖሩት